سے دعا برائے حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة. کوشش کرو آمین آکھو, آمین آکھو, بارواں جلدی آوے آمین آکھو. شال ہن میرے آقا دی رات رک پوے آمین آکھو. بارواں آوے جو ہن شام والے مدینے ول ونجن. من سات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه وارزق توعا وتمتعه فيها طويلا. ادركني ادركني في سبيل الله يا صاحب الزمان ادركني ادركني في سبيل الله. اللهم صل على محمد وعلى محمد واجل فرج آل محمد. جتنا جتنا تہاڈے ذہناں دے وچ آل محمد دی عزت مقام آبرو بلند ہے اتنی بلند صلوات پڑھو. کریم اللہ سارے پیر و مرشد سارے بڑے بھائی سارا بہت گہرا دوست سارا یار باب عصمت شاہ دے اللہ درجات بلند فرما اور باب علی حسنین دے اللہ درجات بلند فرما, باب سید عاشق حسین شاہ صاحب دے اللہ درجات بلند فرما. اس خاندان دے جملہ جو مرحومین ان کریم اللہ انہاں نے قبور کو منور فرما اور پھر عصمت شاہ دے پسمندگان کو کریم اللہ صبر جمیل عنایت. اجازت ہے میں تھوڑا جتنا پڑھ گنا. میرے عزیز دی والدہ تکلیف نہ لے, کریم اللہ صحت کلی صحت کامل عاجل نصیب فرمائے. پیر مختار حسین شاہ کو کریم اللہ حیاتی اللہ بچڑا عطا کرے. جتنی جھولیاں اولاد واسطے سکھدی ہیں کریم اللہ انہاں دی جھولیاں آباد فرمائے. اور چھویں آقا فرمیندن مومنو بچے زیادہ پیدے کیتے کرو. ایک بندے سوال کیتا آقا زیادہ کیوں؟ ہدایت چھویں تاجدار فرمایا جڑن کہ مومن دے گھر بچہ یا بچی پیدا ہوئے اساں بہت خوش تھینے ہیں تے بہت زیادہ خوش تھین دیئے. میری ڈاڈی بطول کہ تھوڑے دو اکھیں بیاں آ گئی ہیں میرے حسین کو رو منا لی. میں بسم اللہ کراں, میں ہر مقام دے اتے دعا منگنا کہ میرے اللہ جتنی ہیں جھولیاں اولاد واسطے سکھ دیئے انہاں جھولیاں کو میرے اللہ آباد. اجازت ہے میں قرآن پڑھنا شروع کراں. آخری بندے تک کوشش کرو صلوات اچھے آواز نال پڑھو. اللہم یہ جگہ خالی پہی ہے, ہمیں ہی کے قدم اگہاں چاہو چاہو, ہمیں ہی کے قدم ہمیں اگہاں چاہو چاہو, کچھ ہے تسیں بابا ہمیں ہی کے فٹ اگہاں چاہو چاہو, تاکہ پچھو والا مومنین آندھے راز اندھے مطمئن تھی کہ آندھے راز. أعوذ بالله سميع عليم. الله بچڑا دے بھی ہے من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین
الصلاه والسلام على رسوله الكريم بالقاسم محمد. صاحب تاج والمعراج والمراقب والعلم مكي المدني كي لا في شاون نهي وما أرسلناك إلا رحمة للعالمين صلوات وعلى سيدة الجليلة جتنے سید بیٹھے ہو کران تا تواری ڈاڑی وسدی آئی مولا آنسوں قبول فرماوے جدن وسدی آئی جدن وی آوے ہم بطول پیغمبر اٹھے آ میں نو کران دی کچھا میں نا اللہ میں نا سجا ہاتھ چمے نا ہاتھ کیوں چم دے آئیں جان دے آئیں جو ایو جو یہ رتی آمنی ہیں جدہ اسے ہاتھ نال تسبیح بھی نہ پڑ سکتے بڑی منظور مجلس ہے بڑی منظور مجلس ہے میں جنو کرا میں جنو کرا ہاتھ چم کے فرما میں نہ الفاؤت ماں تو میں ابھی یہاں بطول میری دی نہیں میری ماں ہے بابا عامر شاہ جی روئیں دی تیہ گلے جے کو رسول اممہ سرینے آئین ہوا چار گھنٹے کھڑی رہی بڑی منظور مجلے سے بڑی منظور مجلے سے ممتاز سائیں اللہ سارے بھائی مرتضیٰ دے باق سلامت رکھے ہاتھاں چم دے آئیں جان دے آئیں جو یہ ہاتھ تروٹ ونڈ ہے ایدی ودی مظلوم ہے سیدو تواری ڈاڈی چلو سید آدم پڑھو ہو رہے ہیں جے موڑے بابا عامر شاہ جی ایڈا شوالے دوڑی گزر گئے ناٹ شوال گزری ہے اٹھ شمال بابا اختر دائیں ہو دیا چھانوے سال گزر گئے تیرے دادی دا روزہ گرایا لے پوری صدی گزر گئی ہے نبی دی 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 قبر دا نشان کوئی نہیں صبح دا ٹائم ہوں دائے مولوی لاؤڈ سپیکر تیلان کریں دائے آدھے لوگو چندہ دے ہو اللہ دا گھر بنا منے کنان تزارے کانے سننا کیا چندہ دے ہو نبی دی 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 کبر دا نشان کوئی نہیں اللہ مان اللہ مان میں نو کران میں نو کران بابا جی آج جدہ ایرانی میں دن بابا اختر دیں بابا منو زیں آج بھی جدہ ایرانی میں دن تواری دادی دا سلام کریں دن ایرانی وانی کے آدھن تربت بنت رسول گم شدے سلام نبی دی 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 گم شدہ قبر سادہ سلام ہوئی جیڑا تھکا بیٹھے اپنے نصیب دا گلہ کرے میری تو نوکریے نالے میں بانیاں یا توجہ جو آدھی ہے یا علی میری قبر دا نشان نہ بڑھا ہے میں نوکر بابا اللہ زندگی دراز کرے سلطان نزاکرین میرے بابا سید نجم الحسن نو تک
ਉਹ ਬਾਬਾ ਜੀ ਇੱਕ ਜੁਮਲਾ ਪੜ੍ਹਦੇ ਨੇ, ਜਦਣ ਵੀ ਕੋਈ ਮਰ ਵੈਂਦਾ ਹੈ ਉਹਦੇ ਜਨਾਜ਼ੇ ਦਾ ਐਲਾਨ ਹੋ ਵੈਂਦਾ ਹੈ, ਲੋਕ ਇੰਤਜ਼ਾਰ ਹੀ ਖੜੋਤੇ ਆਉਂਦੇ ਨੇ ਜੋ ਜਨਾਜ਼ਾ ਕਦਮ ਬਹਿਰਾ ਸੀ। ਜਦੋਂ ਘਾਰੀ ਚੁੱਕੋ ਰਾਮ ਬੁਲੰਦ ਥੀਂਦੇ ਲੋਕ ਸਮਝ ਵੈਂਦੇ ਨੇ ਜੋ ਹੁਣ ਜਨਾਜ਼ਾ ਉੱਠਦਾ ਪਏ। ਬਾਬੇ ਹੋਣਾ ਪੜ੍ਹਦੇ ਨੇ ਅੱਲਾ ਦੀ ਕਹਿਨਾਤ, ਪਹਿਲਾ ਜਨਾਜ਼ੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਧੀ ਦਾ ਅਲੀ ਮੌਲਾ ਧੀਆਂ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਅੱਗੋਂ ਹੱਥ ਵਧੇ ਬੰਨਦੇ ਆਦਣ, ਜਦਣ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਮਾਂ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਚਾਹਵਾਂ ਰੋਵਣਾ ਨਹੀਂ, ਓ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਮਾਂ ਕੋ ਦਫਨਾਵਣ ਨਹੀਂ ਛਪਾਵਣ ਕੀਤੀ। ਅੱਲਾ ਮਾਨ ਅੱਲਾ ਮਾਨ ਅੱਲਾ ਮਾਨ। ਇਹ ਤਵਜਾ ਆਈ ਆਦੀ ਆਈ ਆਈ ਬਾਬਾ ਜੀ ਇੱਕ ਜੁਮਲਾ ਤੁਹਾਡੀ ਦਾਦੀ ਇੱਕ ਜੁਮਲਾ ਮੇਰੇ ਉੱਤੇ ਅਨਾਇਤ ਹੋਏ, ਇੱਕ ਵਸੀਅਤ ਮੈਂ ਪਾਕ ਸਹਿਣ ਦੀ ਸ਼ੁਰੂ ਕੀਤੀ ਹੈ। ਅਲਮਾਂ ਦੀ ਅੱਧ ਚ ਖੜਾ ਮੈਂ ਕਹਿ ਤੂੰ ਨਹੀਂ ਸੁਣਿਆ, ਮੇਰੀ ਸਹਿਣ ਆਖਰੀ ਵੇਲੇ ਆਖਿਆ ਆਈ ਮੇਰੇ ਟੁਰ ਵੰਜਣ ਦੇ ਬਾਅਦ ਸ਼ਾਦੀਆਂ ਢੇਰ ਕਰੇ ਜੋ ਮੇਰੀਆਂ ਧੀਆਂ ਦੇ ਬਿਰਾ ਢੇਰ ਹੋਵੇ। ਬੀਬੀ ਆਦੀ ਮੇਰਾ ਬਿਰਾ ਕੋਈ ਨਾ ਮੁਸਲਮਾਨਾ ਮੈਂ ਕੋ ਘਰ ਆ ਕੇ ਮਾਰੇ। ਅਲਮਾਨ ਅਲਮਾਨ ਮੈਂ ਨੌਕਰ ਬੀਬੀ ਆਦੀ ਆਈ ਹੁਣ ਤੇ ਮੈਂ ਜਿਤਨੀ ਕੀਤੀਆਂ ਵਸੀਅਤਾਂ ਆਖਿਰ ਤੇ ਬਤੂਲ ਇੱਕ ਮਿੰਨਤ ਕਰੇਂਦੀ ਏ। ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਕਿਹੜੀ ਮਿੰਨਤ ਬੀਬੀ ਆਦੀ ਹੈ, ਮੇਰੇ ਟੁਰ ਵੰਜਣ ਦੇ ਬਾਅਦ ਚਿੱਟੇ ਦੀ ਘਰ ਨਾ ਆਵੇ। ਅਲੀ ਮੌਲਾ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਮੇਰਾ ਜੋ ਘਰ ਹੈ ਮੈਂ ਦੀ ਕੋਈ ਆਵਣਾ ਹੈ ਰਾਤੀ ਆਵਣਾ ਹੈ। ਬੀਬੀ ਆਦੀ ਅੱਗੇ ਜਦੋਂ ਚਿੱਟੇ ਦੀ ਕੋ ਘਰ ਆਉਂਦੇ ਹੋ ਆਲੀਆ ਮੇਰੀ ਕੰਡ ਦਾ ਓਲਾ। ਆਫਰੀਨ ਆਫਰੀਨ, ਤਿਆਰੀ ਕਰ ਤਿਆਰੀ ਕਰ, ਇੱਕ ਮੰਡਲ ਬੁਲੰਦ ਕਰੇ ਥੋੜਾ ਆਵਾਜ਼ ਦੇਵੇ ਮਾਤਾ ਕੇ ਜੋ ਸੁਣੇ ਨਾਨੇ ਦੀ ਕਬਰ ਤੇ ਵੰਜੋ ਮੇਰੀ ਸੀਅਤ ਦੀ ਦੁਆ ਮੰਗਾਓ, ਦੂਏ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਭਾਈ ਜਾਓ ਨਾਨੇ ਦੀ ਕਬਰ ਤੇ ਆਏ ਪਹਿਲੇ ਹਸਨ ਛੋਟਾ ਜਿਹੜਾ ਮਾਮਲ ਆਇਆ ਹੈ ਕਬਰ ਤੇ ਰੱਖਿਆ ਦੇ ਨਾਨਾ ਅੰਮਾ ਬਿਮਾਰ ਉਹ ਦੁਆ ਮੰਗਣ ਆਇਆ ਹੈ ਸਾਡੀ ਮਾਂ ਕੋ ਸੀਅਤ ਮਿਲੇ। ਹੁਣ ਕੋਈ ਹੈ ਜਿਹੜਾ ਰਸੂਲ ਦੀ ਜ਼ਖਮੀ ਧੀ ਦਾ ਮਾਤਮ ਕਰੇ। ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ ਹੁਸੈਨ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਸਨ ਹੱਠ ਵੰਜ ਤੋਂ ਅਮੀਰ ਮੈਂ ਕਰਬਲਾ ਦਾ ਗਰੀਬ ਹੁਸੈਨ ਛੋਟਾ ਜਿਹੜਾ ਮਾਮਲ ਆਇਆ ਹੈ ਨਾਨੇ ਦੀ ਕਬਰ ਤੇ ਰੱਖਿਆ ਦੇ ਨਾਨਾ ਅੰਮਾ ਬਿਮਾਰ ਕੋਈ ਲਾਈ ਉਹ ਨਾਨਾ ਤੇਰੇ ਉਮਦੀਆਂ ਸਾਰੀ ਮਾਂ ਕੋ ਬੜਾ ਮਾਰਿਆ ਨਾਨਾ ਦੀ ਜ਼ਖਮੀ ਆਈ। ਇੰਜ ਨਹੀਂ ਇੰਜ ਨਹੀਂ, ਮੈਂ ਇੱਥਾਂ ਹੀ ਛੁਣੇਦਾ ਪਿਆ ਆਇਆ ਇੱਕ ਮਿੰਟ ਬਕਾਇਆ ਮੇਰੇ ਪਾਸੇ ਰਹਿ ਕੇ। ਜਦੋਂ ਇਹ ਗੱਲ ਕੀਤੀ ਨੇ ਮੁਖਤਿਆਰ ਸ਼ਾਹ ਜੀ ਕਬਰ ਫਟ ਗਈ ਕਮਰ ਤੱਕ ਬਹਿਰਾਇਨ ਰਸੂਲ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਦੇ ਕਿੰਤ ਨਬੀ ਦੀ ਕਬਰ ਹੀ ਸਜੇ ਪਾਸੇ ਆਦਮ ਹੈ ਸਰ ਦੇ ਵਾਲ ਖੁੱਲੇ ਹੋਏ ਖੱਬੇ ਪਾਸੇ ਨੂੰ ਸਾਰੇ ਚ ਮਿੱਟੀਆਂ ਸ਼ਹਿਜ਼ਾਦਾਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਨਾਨਾ ਇਹ ਨਬੀ ਕਿਵੇਂ ਆਏ ਆ ਦਿਨ ਘਰ ਵਾਲ ਵੰਜੋ ਇਹ ਨਬੀ ਮੈਂ ਕੋ ਪਰਚਾਵਣ ਆ ਘਰ ਵਾਲ ਵੰਜੋ ਮਾਂ ਮਰ ਗਈ। ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਕਿਆ ਬਾਤ ਹੈ, ਦੂਏ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਦੇ ਦੌੜਦੇ ਆਏ ਜ਼ੁਲਫਾਂ ਹਵਾਈ ਜੁਰਦੀਆਂ ਆਈਆਂ ਜਦੋਂ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆਏ ਨਾ ਗੁਮਲੀਏ ਮਲਕਾਏ ਹੱਬਾਏ ਆਦੀਏ ਆਓ ਪਹਿਲੇ ਖਾਣੇ ਖਾਓ ਹਸਨ ਚੌਪਰ ਆਏ ਗਾਏ ਹੁਸੈਨ ਤਾਇਰੀ ਆਦਨ ਮੈਂ ਕੋ ਪਹਿਚਾਣ ਮੈਂ ਕੌਲ ਆਦਨ ਪਹਿਲੇ ਅੰਮਾ ਮਿਲਾ ਆਦੀਏ ਹੁਜਰਾ ਇਬਾਦਤ ਚ ਗਈ ਹੈ ਹੁਣ ਕਿਹੜਾ ਮਾਤਮੀ ਬਾਬਾ ਜੀ ਦੇਂਦਾ ਹੱਥ ਮਾਤਮ ਵਾਸਤੇ ਉਲਟੇ ਆਦੀ ਮੈਂ ਕੋ ਰੋਕੇ ਜੋ ਕਹਿ ਕੁਲਾ ਵੜਨੇ ਵੇ ਹੁਸੈਨ ਤਰਾਏ ਕਦਮ ਪਿੱਛਾ ਚਾਏ ਆਦਰ ਦਾਈ ਅੰਮਾ ਦਰਵਾਜ਼ਾ ਨਾ ਖੋਲ ਓ
ولا عزیز اللہ فضا اتر حجرے دے آواز آئی او دائی آوڑ دے میں